آمريڪا جو اڳوڻو صدر جمي ڪارٽر هڪ سئو ورهين جي ڄمار ۾ لاڏاڻو ڪري ويو. پرڏيهي خابرو اداري موجب اڳوڻو آمريڪي صدر جمي ڪارٽر جارجيا ۾ پنهنجي گهر ۾ فوت ٿي ويو. جارجيا جو کاڄن جو آبادگار جمي ڪارٽر آمريڪي نيوي ۾ ملازمت ڪئي جتي هڪ آبدوز تي ڪم ڪيو. بحريا مان رٽائرمينٽ بعد هن سياست جو آغاز ڪيو. جمي ڪارٽر آمريڪا جو اڻٽيهون صدر هو. هن جو تعلق ڊيموڪريٽڪ پارٽي سان هو. 1977 کان 1981 تائين آمريڪا جو صدر رهيو. صدر جي حيثيت ۾ جمي ڪارٽر خراب معيشت ۽ ايران يرغمالي بحران کي منهن ڏنو. هن اسرائيل ۽ مصر وچ ۾ ٽياڪڙي جو ڪردار ادا ڪيو. ٻئي طرف آمريڪي صدر جو بائيڊن ۽ نئين چونڊيل صدر ڊونلڊ ٽرمپ اڳوڻي صدر جمي ڪارٽر جي وفات تي ڏک جو اظهار ڪيو آهي. هوڏانهن صدر پاڪستان آصف علي زرداري پڻ اڳوڻي آمريڪي صدر جمي ڪارٽر جي وفات تي ڏک جو اظهار ڪيو آهي.